مرحبا يا حواتي بزلخم وسلام كتلو لي تسفاي قبر حجي خاني كابس قداي ناي روما انتاي كنمهار نخيل انتاي خني بحجي خنطنقق لنا ويابكم قداي ندحر لنا انتاي قبرنا يحايشي لك كم تسألكم يدلي مالتيو حدا حاونا ويحافتنا خاني ابتي اقدامي فيديو زسرح هو انتاي لو تصحف لي وانتاي لا تصحفات لي دهر 10 عامات ابز جرمن من بارا روماسني از كله تبليو زلخس ايتفلطون مالت ديا إلو تصحفلي إذا خا ايتفلطون تفلط ايبلكون طراي حبريتا او بزياده كله فيديو ندحري خايو خاني كوم الى اخمان تزاريبه جاست كم حبريتا كتوستو تخليكم تزيد لكم توستو تزيد لكم تحدقوا دما ننحدنا خانكم إلنا خنمهار بعبيو قلت أتون جات قداي أنا خاني سلازي حتى تتابت فيديوناتا مخرهابونا سلازي بلد كا بناتي عقمي ناتي مخرهي بيا كم نعبنت طبقة انت تحاسكي زبلت ايو جن كم زي سمع اخوخ اخبتي اخاليتي فيديو درو طبقة حيزة اذا خاني تزبلت اما قدك تحزو زخيل ابز قداي زي بزيادة جن التنت بتات مسنجر كوخم حجي أو بدبدبو تراين دي تزاريبة حجي التنت بتات مسنجر كوخم طبق أخم زد ليا خاء بزيادة خرد أكميو كابز قداي خاء تصبو بسلام بتتدليو وتصيد كدالا كتووت تسفاي يقبر أبز قربا جزيك أسينا هوتا كستيخ تقبر مالتيو تسفاي يقبر بقليلو ختوتسي كلاتنا أبقنا أخونا خاء نتابع عيا كبلكم يدلي أب أجر مجدي حدا خن قبرن خيل اتناتا يوتيوب بزيادة خنعبي الله فيديو تاتا شيرك نبلو تقام زبلنايو حنت فيديو أقات أما خمان كالي ترييناتكي ساخا أنتايا تار استقد محجة أنا زمت أخو أو تغيسكيو بزعباتي أمست feel free تبل الساخمان أقداسيتي أنا حبرت سبنا feel free زب تبهال مست مزعلا كم بعال red bull مالتيا كم زي energy drink بزح جزية من الساعات يوم زفتوا جنك التفا والفت تحزكها بزيادة أبناي روما خيتكم السا شير بلولا ويد ما أبزناتي خمان لكم حبريتا بزعباتي أمستن حدا جنيا مخانو نتي من السيات مسانا زلو أو تقانا زلو سبات كن نقرم ويك نتنقرم ويتي فيديو كنسدلهم بتحتنا حتىكم مالتيوم حجي أبتنت بتات كأتوي بتحت الشنخ أبز قداي زنتالو اتي ناي جنزب عالم financially مالتيو ناي قبر ديو قلي بتحت الشنخ كأو ناي وحسنا قدايو سلازي كل عبيت RSTN بتي أقدامي تخجمري إذا خا بتناي جنزب حدا اندحر منقست حق زنت تبلو خينكا تي تصعدا أتاو زلكا كم زلو كاتراي زفلت مشتو كاله أبنات كا ورقة ناي بانك نحرخي بخا كابيو متسيلو ناي قدنيو حتىكا السوخ عند حد نجير كايو زينة بركا زيادة كتختخ مالتيو أبز وانزي التحقتات ناب كتحتت كل خا نبتي حجزونا تبلم كتحتت كل خا بزيادة بزح ورقة زحتو قد ما حجي ويتات بزح حقلو حجي أو آياتوني سوري فيديو خيت نوح زيادة حبريتا وي زيادة حتوتات زحتو خا أطبيقهم زحتو دما أنا أبنت كنتو أو السوق نحاد سبوي أبونا دنت رايزد اليوم زنبر حجي أبز غربا جزينا أبنت كن كالنت بتات كمان بزح حلو زغيروه نايتي قولوا عند حد يسرحوا خينهم ويكالوا أوت مشالكم ما بتجازز نبرو ناتهم كمان يدلي من السيات عند حركونهم يسرحوا له عقم أزو عمت سات نحر أخيلو ناتهم كمان أبنت كله نيمولو سبات أبتجازز له نحر زجوبزو سبات كينهم يحتي أمنا أبنت قد ما حجي خمو لمود عين برنا بكله قديتها خاين برن حجي جن بزح نجر تغير له زخ أنتايو سلنا بعلم جنزب قديل ومزلو يعني تسب جنزب كوبو زلوسني نبحق زد ليو ترايم كوبو زدليمبر توسخ جنزب كوبو أيدلينيوم السويت مخنيات كتب له تخليها يا streng كونو مالو مالسني قد أبيلهم حزم له تقداي مالتهم دان تي
كمو كنبل كلنا خاني انتايو ندحر سرح تسرح وينكا نورمال سرح في كمزي فرق معلتي كمزي زبلتو ناي روما بلعليو خاز خونا اتاول لك كتمزغبول لك او نابنت ندحر اب بيزنس يكون جن تجمر لخا خاني ازي كلاين اونترنيما ريغلونغ زبهالالو الساخمان نبينا فيديو قدمي كلتا عمد ديغله سريح يالله ساختر وتخليكم كلاين اونترنيما ريغلونغ ابتي حدش تكالتبل بلايليست كترخبوا تخليكم انتايو ختفلليو تبلوت زغبرو خاني السوخ انتايو بحصيرو خبلكم زخل شعور ريشنون كتصحف كلخا حسابنا بتعمل بزي أمساتشتو يا خات تصحفو تمجمريا وحد ما بقسي نتنات كبيزنس حاجز كخونه كايلوم قرط زيادة ايتحطوني خانة تعميلناتكا شو سلازي تي واغاناتكا يحسر كابتناي كالسب متان ما بقسي خونه كمالتيو سلازي سني بحبو وي بز تزاوار مقدس تمنغستي يحجزك كالو ناتكا بيزنس صبو كخدل كاختو بلو تخيليخا إذا خاك سب وسون جنزبيو أب كلا هجرات كألو نابنا تاب إستراش كسب 100 شحيو بتعمل على مالتيو أب جرمن كأ أبتي فيديو رأي وخلو مالتين تحزق قدسكم كونو دان بركة أو خمان كل جزء قدام عمد كلا عمد جلز بلالو سلزي أبز بوزح خاطر وايدلني سو وندان كم اختبل كل خاجن كأخت مزجوب عليك إذا جفيا بعمد كتكا تجفيا كتم مزجوب لك كم جفيا كم زي أبعدنا خمان كم يخمز رد عن ليتسنسا يدلك مالتيو كتم مزجوب لك كم وندحر تجبر كون كخاني ندحر سرح نورمال لك جن توسخ أتاو ندحر لك خا نايقدن شتويا أكليهم كتجبر لك متان انتاي كم زقتخا مودة عمد كفلتو إن ما زيس بعلى خاتي حسب تسدلهم نتيم عامل سلزي كفلتو أي كل يوم كندي كم زقتخا أبتي قام سرح خاجن دايركت تنات كقرض كتكفلو زقبعك كاو بعلهم يوم زقدلوه تخيلو أنا بأمي خيد مالتيو كم خنبل كلنا السخا قام سرح نحرر لك تراي أب حد تكال السوت راي نحرر لك نايقد نايكون كان شتاي أكليهم تقبر بزح جزء تمراتي ومعسي تمراتي قال أب كله فيديو كم يجر كاخت فلتقم تقل كندي فيديو تاتلو نايشتاي أكليهم السوق تريو تخيلها تي توسخ نحرر لك هاجن نايقد تاخت قبر لك أب حد تكال نحرر كان نايقد تايكون ناتك وسانة يختبل تخيلها توسخ نحرر لك هاجن كتقبروا لك ويك ادمي اوخا اني كاب منغست تنبر نحنيركا امونغو انا قوام مسرح غيركا ناي قدن كتقبروا لك اذا اب كاله فيديوهات ببناتو ار اس سي قريبه له بركه بحد حاجه خاب زملي زخدغمو يكنيت كاب تارس خين وص سو كومو خاني حجي قمم قمم عاب بيزنس يونا عبنت شرو بربره قمم كم قمم يزقصر مشتو سو سويتات حجي بتقلالا عاب بيزنس يو عبي بزح يا كبريو بحصيرو بزعدي نابنت بربره حبشا زبل اب الناتورا رايو بطعم غري مني قدم خندي عمتات يرخيبياتي انا ايش ديباكويا ابتي قممات زلو بغراميات شيت كخبر جن معاتي درجاس قرب جرامين نيرن دي I don't know 3 جرام ديو قال 3 قال درجة 4 أورو نيرو ترديهم مني سلازي أبانا نحنا خوين شطونينا بربريا حدا خيلو انتبزحوا عسرا غرشي قال يمثلني جن أبز عدي عب بيزنس يو برك كبر يختبلو تخليها كومو خا كبر سلازي خون خا قرط ببزحي تمنقسي تو مالتي ترديهم مني 3 جرام ب4 قرشي درجة نحت شت أهون كاس نحدا خيلو خندي تولو بعد خا تصبصبو تخلي خا مالتيو تي قرط مشتو سلازي أب قممات كأ قندي تمنقسي يقدسيو كتبلو تخلي خا نحرا استبيلكم كمان أبز قربا غزي زجمروا أب حبشا ببزحي أب ايربورت يفتشوا له انتاي عليكم مزقب عليكم ديو قليلهم يحطوها شو عند حد أرتيرو مخا أني يسحبوا خامالتيو كم أوز تفتزم على أبز ميديا خمان متسنيرو نعخم متسومنا بنا يبلوخم مالتيو تيوم تصل مالتيوم تيوم أب إيربورت تتبيو
ፖሊስ ሽዑ ይፍትሹኻ መብዛሕትኡ ግዜ ግን ክስሕቡኻ ከለዉ ድሮ ገለ ነገር ሪኦም ኣሎ ኣብቲ ናትካ ባልጃ ማለት እዩ ማለትኒ ኣጋጣሚ ኣይኮነን በርከት እቲ ባልጃታት ይሕልፍዎን እዮም ኣብ ዝኾነ ክስታይ ከምዚ ስካን ዝገብሮ ሽዑ ኩሉ ኣይፍለጥዎ በር እንታይ ከም ዘለዎ ድማ መኽፈቲ ከማን ኣለዎም ባይ ዘ ወይ ክትከፍትዎ ይኽእሉ እዮም ባልጃ ኤኒ ታይም ከምዚ ጀነራል ሽልስል ዓይነት ኣለዎም ንኩሉ ዝኸፍት ስለዚ እንድሕር ጠርጢሮም ቅድሚ ንዓኻ ምፅውዖም ከማን እቲ ኣባልጃ ክፍትሽዋ ይኽእሉ እዮም ብድሕሪት ኮይኖም ድሓር ከዓኒ ይሓትኻ እንድሕር ኖኖ ወላ ሓደ የብለይን ዘመዝግቦ የብለይን ኢልካ ከዓ ድሮ ንዓኻ ክስሕቡኻ ከም ዝደለዩ ዳርጋ ርግፀኛ እዩ ሶ በርበረ 30 ኪሎ ዝነበሮም ጠጠው ኣቢሎሞ ኣብዚ ሜድያ ዝነበረ እዚ 30 ኪሎ ከዓኒ ንዓኻ ጥራይ ከም ዝኾነስ ኣይነ ኣምነካን ኢና ወይ ንፋሚሊ ጥራይ 30 ኪሎስ ቀሊል ኣይኮነን በርከ ብገንዘብ ሕጂ እቲ ዋጋ ሽዑ ብምንታይ እዮም ዝሓስቦ በዚ ኣብዚ ዱካናት ዝሽየጥ እዮም ዝሓስብዎ ተረዲኹምኒ ሽዑ ትቐረፅ ከዓኒ መቕፃዕቲ ኣለዎ ከዓ ስለዘይ ነገርካዮም ቡስጌልድ ማለት እዩ ይውስኽሉ ማለት እዩ ስለዚ እዚ ከዓ ሙሉእ ኤውሮጳ ሓደ እዩ ባይ ዘ ወይ እዚ ኩሉ ሕግታት ዝተመሳሰለ እዩ ናይ ጀርመን ጥራይ ኣይኮነን ስለዚ ኣብዚ ዘለኹሞ እንድሕር ሪኢኹሞ ጠቃሚ እየ ዝብሎ ኣነ ሽዑኡ እንታይ ካ ክትከፍል ዘለካ እቲ ቀረፅ እሳቶም ዝግብኦም ዝነበረ ብልዕሊኡ ከዓ መቕፃዕቲ ቡስጌልድ ክትከፍል ኣለካ ፋይን ብእንግሊዝ ማለት እዩ ኦንዳን እቲ ኣቑሑትካ ይምለሰልካ ቀሊል ገንዘብ ግን ኣይኮነን መብዛሕትኡ ግዜ ምስቲ መቕፃዕቲኡ ምስቲ ካልኩሌት ቀረፅ ዝገብርዎ ከመዮም ዝሓስቡ እሳቶም ከዓ እቲአን 30 ቅርሺ እቲአን 30 ኪሎ ከም ኣብዚ ዓዲ ዝሸጥካየን ኢሎም እዮም ዝቆፅርዎን ሽዑኡ እቲ ቀረፅ ብኡኡ ክረኽብዎ ዝኽኣሉ ንዓኻ የኽፍሉኻ ማለት እዩ ስለዚ ኣብ ኤርፖርት ከማን ክንጥንቀቕ ኣለና ብሕልፊ ብብዝሒ እንድሕር ኣምፂና እቲኦም ሕዋትና ከምኡ ዝተረኸቡ በብ ንኣሽቱ ሳኬት ጎማ ገይሮም እዮም ዓሺጎሞ ነይሮም ሕጂ እዚስ ቅሩብ ንሸቐጥ ከም ዝኾነ ስፍሉጥ እዩ ድሮ ከማን ከፋፊልኩሞ በብ ናቱ ዓቐን ኣብ ነናቱ ፕላስቲክ ኢሎም ከዓ እዚ ነገር ኣትሪሮሞ ማለት እዩ ከምቲ ዝርዳዕኒ ተቐፂዖም ኣለዎ ማለት እዩ ان بزيادة حبشة أب حبشة يحطلو سلا إذا كل جزء انتاي ديو حواتي حد خلت سبات مشريو كم جروس مسبات أبزمت يوم كم زشت يفلتو شو ساعتهم كأكيد أم يغيروا بركد محجب بزح أي حطنا يوم نيرم أي حطنا يوم أب كوميتات استحانينا نترك حجنا عملت مع آسيوم تأوزو بلوم ببزحي معار يمتو أب كاب عدم ببزحي تمعر كأبز عدي فكرني زخونة ناي إنسسا برودكت لخايديو معرديو زخونة ناي إنسسا أي فكرني جراش كتشوت أي فكرني نفسها كتمتو إمبورت كتجبرو خمان أي فكرني يزبحل سلازي أو خمان فلليات هالو زي بعبيون تحت جبرو تقولوا أبكم ونحرقت أني زي كونكم أب ناتهم ويب سايت كل جزء حتى الله لستة الله كندي بني فكر لي كندي زي فكر لي ويد ما دول كخمن كتحطتي فكر الكاو اللهم هوتلاين أنا سنبز عدخ جيش درس كم زاق حخمت دلي قلنا عاي كندي زي فكر لي نولك أي من أيجن بالداف بحال أيجن بالداف ننع خاطر مالتو نحر نشقت جن كتمز قبل لك كم أخت أتوا أي فكرني مالتو so und dann safety خا أب مجب ندحر كوينوك زي بعال بربرة وشورو خا كم مجب يزغطر مجب خانيو سلازي أب مجب خا زيادة وناي وحسن نحطه قدامي نجر Etikettierungsgesetze زبحلالو كم يجر كخا تلتقعلو انتاي كهلو نعبنت expiry date ما أسيو زودق ما أسيو تعشقو انتاي قممات كاللو تقممات كعب بحدك تفقدوا لك كتنقر لك عقنون عقن ندحر زي نقر كا exactly خاني اتي شموغن او اكسترا كتحتت لك انتاي بركة او خمان كل جزء تحقي up to date كتخو ما تسني تزلو ابز اوان زي كاياير سلازخل كم زي قالو ليستا انتاي كتمال خمزل لك انتاي كلو خمزلو
ንኣብነት ኣለርጂ ዘለዎም ኣለዉ ንኣብነት ባሲሊኩም ኣለርጂ ዘለዎ ሰብ ኣሎ ዝፈልጦ ሕጂ ባሲሊኩም ድሕራ ኣብኡ ኣሎስ ባሲሊኩም ኣሎ ኢልካ ከዓ ክትመዝግበለካ ዝኾነ ስኒ ክተመዝግባለካ ፐርከነቲኦም ኣለርጂ ዝኾነ ዓይነት ዘለዎም መታን ከይጥቅዑ ግሉቴን unverträglichkeit ግሉቴን ዘይሰማምዖም ክንደይ ሰባት ኣለዉ ንኣብነት ኣብ ናይ ዝኾነ ዝብል ዘለኹ ኣብ ናይ ሽሮን ኣብ ዝኾነ ምግቢ ማለት እየ ተረዲኹምኒ ኣብ ናይ ዝኾነ ዝብላዕ ነገር እዚኢታት ክህልዎ ኣለዎ ከምኡ ከዓኒ ሂጊየነ ፎርሽሪፍትን ዝበሃል ኣሎ እዚ ከዓ እንታይ እዩ እቲ ፅሬት ብምንታይ ኣበይ ናይ ፕሮዱክት ሸተ ይበሃል ኣበይ ናይ ቦታ እዩ ተሰሪሑ ያ እቲ ቦታ ክፅሩይ ድዩ and እቲ ንስኻ ኸኒ ፍቀደልካ ድዩ ሕማም ኣለካ ድዩ ንዓኻ ንባዕልኻ እዚ ቴስት ገብረሎ ኣብ ናይ ገዙ እንታይ ፃምት ንኣብነት እዚ ሕጂ ብዙሕ ግዜ ኣብ ናይ ሬስቶራንት ዝብለኩም ኣገዳሲ እዩ ግን እስኻ ኸማን ዝኾነ ነገር ኣብ ገዛኻ እንድሕር ትሰሪሕካ ትሸጠሉኻ ወይ ኣብ ካልእ ወይ ኣይ ናይ ቦታ ኢኻ ትጥቀምከኒ ተረዲኹምኒ እቲ ቦታ ኸማን ይፍቀደሎም ይሽዑትኦም መንግስቲ ሃንደበት መፅኦም ክፍትሽዎ እቲ ቦታ ንኣብነት ከምዚ ንእሽተይ ክሽነ ኣላትካ ያ ዝተኻረኻያ ንኸምኡ ዓይነት ጥራይ መግቢ ንትሸጦ ያ ሽዑ ኣብ ድላዮም ግዜ መፅኦም ክፍትሽዎ ይኽእሉ እዮም እቲ ፅሬት ናትካ ስኒ ፅቡቕ ደሎ ወይ ነቲ ህዝቢ ያ ክስታይ ከይትኾኖ ያ ዝኾነ ሽግር ከይተምፃሉ ማለት እዩ እንታይ ዝባል ያ ጌጋታት ርስሓት ክህልው ኣብቲ ክሽነ ብሓፂሩ እንዳን እንድሕራ ዝተብሂልኩም ያ እንዳን ፈፓኩን ከዓኒ ከመይ እቲ ዝኾነ ነገር ክትዕሽግ ከለኻ እንድሕር ትሰዶ ኮይንካ ከኣባ ኣሎ ኣብኡ ኸማን ሕግታት በየናይ ዓይነት ማትርያል ክዕሸግ ኣለዎ ከመይ ክጥርነፍ ኣለዎ ኣብኡ ከዓኒ እንታይ ዓይነት ፕሮዳክት ከም ዝኾነ ገለ ወሳኒ እዩ ማለት እዩ ኣብኡ ከዓ እሱ ኸማን ኣገዳሲኡ ከም ድላይካ ይኮንካን ኮሚታት ትገብር ማለት እዩ እዚ ሕጂ ናይ በርበረ ናይ ገለ ጥራይ ይኮን ክንዛረብ ዘለኹ ብሓፂሩ ስኒ እዚ ዓይነት ሕግታት ኣሎ እንታይ ከም ክትሸይጥ ከም ትደሊ እዩ ወሳኒ እሱ ምስ ፈለጥካ ሽዑ ኣይናይ ሕጊ ንዓኻ ኣገዳሲ ዝያዳ ትፈልጥ ማለት እዩ ንኣብነት ኣብ ዩኬ ቅድሚ ሕጂ ትፈልጥዋ ትኾኑ እቲኣ ኬስ እንጀራ ዝተገዝአ ካብ ኢትዮጵያ ሓደ ቆልዓ ሽዑኡ ካብ ኢትዮጵያ ዝመፀ እንጀራ ኣብ ዓዲ እንግሊዝ ዝተሸጠ ሓደ ቆልዓ ሽዑኡ ትንፋስ ሲኢኑ ሓሚሙ ኣምቡላንስ ከይዱ ሽዑኡ እንተረኣኻ ኩሉ ምስ ፈተሽዎ እንታይ ዝተብሂሎም አንቲቢዮቲካ ብብዝሕ ወሲዱ ትንፋስ ሲኢኑ አንቲቢዮቲካ ከዓኒ ናይ ኣብ ሕክምና ትጥቀመሉ መድሃኒት እዩ ያ እሳቶም ግን ኣብቲ እንጀራ ገይሮሞ ስለምንታይ እንድሕሪልና ከዓ መታነቲ እንጀራ ዝያዳ ነዊሕ ክፀንሕ ማለት እዩ እቲ ባክቴርያ አንቲቢዮቲካ አንጻር ባክቴርያ ማለት እዩ አንቲቢዮቲክ ብጥልያን እሱ ያ ነቲ ቆልዓ ጠንቂ ገይሩሉ ማለት እዩ ሽዑ ክፈትሹ ነይርዎም ካበዩ መፅኡ እንታይ በሊዑ እቲ ዝበልዖ ካበዩ መፅኡ ሕጂ ኣብ ከምኡ ከዓኒ እቲ ጠንቂ ከዓ እቲ ቆልዓ ገለ እንድሕር ኮይኑስ መን እዩ ወሕስን መን እዩ ዝእሰር ወይ ናይ መን በደል እዩ ተረዲኹምኒ ብኸምኡ ከዓ እቲ ናይ መግቢ ክብድ ዝበለ እዩ ብዝያዳ ስኒ ብዙሕ ሕግታት ኣሎ ክተማልኦ ዘለካ and ኣብቲ እንጀራ ኸኒ ክሽየጥ ከለኻ አንቲቢዮቲካ መድሃኒት ከም ዝነበሮ ፅሑፍ ኣይነበረን ርግፀኛ ምሽቶ ግን እዚኢታት ኣይፍቀድኒ ኦፍ ኮርስ መድሃኒት ኣብ ናይ መግቢ ክትገብሮ ካብ ኩሉ ከዓ ዓቐን ዘይብሉ ክሳብ ቆልዓ ተንፋስ ስእን ግን ዓቐን ከዓ ክትፈልጦ ይትኽእልኒ ኢኻ ብርከ ንእንጀራ ወይ ንኻልእ ኣይተሓሰበን አንቲቢዮቲካ so ab komo ti haftungsfrage who is liable menu ዝውነን ወይ menu ዝሕተት ክትብል ማለት እዩ ኣብ ከምኡ ስለዚ ዝኾነ ናይ መግቢ ወይ ገለ ከምኡታት ሸቐጥ እንድሕራለካ ከዓ ብዙሕ ግዜ እቲ ኣገዳሲ እንታዩ Haftung ናይ Haftung Versicherung የድልካ ኢንሹራንስ ዝኾነ ነገር ኢንሹራንስ ናይ liability ናትካ የድልካ እዩ ውሕስና
ክህልወካ ንዓኻ ኸማን እስኻ ጽባሕንኮ ብዝኾነ ጠንቂ ዝነበረ ኣብቲ ቀመማት ወይ ኣብ ገለ ምናልባት እስኻ ንባዕልኻ ካብ ካልእ ኢኻ ገዚእኻዮ እስኻ ግን ኣብ ዝዓዲ ትሸጦ ኣለኻ እስኻ ኢኻ ግን ትሕተት ኣብ ዝዓዲ ትኻልእ ሰብ ኣብ ካልእ ኢትዮጵያ ዘሎ ክሕተት ኣይክእልን እዩ እስኻ ኢኻ ዲስትሪቢዩት ትገብሮ ዘለኻ ኖ ኣነ ዲስትሪቢዩተር ጥራይ ወላ ሓደ ገንዘብ ጥራይ ብኡ ዝገብር እምበር ኣነ ኣይሕተትኒ ክትብል ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ መብዛሕትኡ ግዜ ኣብ ከምኡ ኢንሹራንስ የድልየካ እዩ actually ዳርጋ ኣብ ዝኾነ ቢዝነስ ኢንሹራንስ ይገብሩ እዮም ኤክስትራ ኣሎ እሱ ከዓ ክብር ዝበለ እዩ ካብ ናይ ኖርማል ሰብ ግን ኣገዳሲ እዩ እቲ መንግስቲ ኣብ ገሊኡ ይግድደካ እዩ ኸማን ኣብ ገሊኡ ቢዝነስስ ይግድደካ እዩ ክህልወካ ኣለዎ ኣብ ገሊኡ ከዓ ናትካ ክስታዩ እዚኢታት ግን ብዝያዳ ነናትኩም ክትሓቱ ኣለኩም ናትካ ሓላፍነት እዩ ኖ ንዓይ ኣይድልየንን እዩ እንድሕር ኢልካ ከዓ ጽባሕንኮ ብናትካ ገንዘብ ክትክኦ ኣለካ ካሕሳድ እዩ ገለ እንድሕር ኢንሹራንስ ኣለካ ግን እቲኦም ኢንሹራንስ እዮም ክስታይ ዝትክእዎ ማለት እዩ ፈሊጥካ ዘይተጋገኻዮ እንድሕር ኮነልካ ተጋጊኻ እቲኦም ኢንሹራንስ ከማን እዚ ደኣኒ ኮነልካ ገበን እንዲኻ ሰሪሕካ ኢሎም ከማን ክሃቡኻ ክእሉ እዮም እዚ ከማን ነናቱ ኣርእስቲኡ ግን ኣብቲ ብዘይ በደል ብዘይ ምፍላጥ ዝኣተኻዮ ጉዳይ ክሕግዙኻ ይኽእሉ እዮም ማለት እዩ ከምኡ ከዓኒ ካብ ካልእ ሃገር ክተምፅእ ከለኻ ዝኾነ ነገር ከዓ ኣብኡታት ከማን ዝተፈላለየ ሕጊ ኣሎ እቲ ሊፋኬት እንታይ እዩ እቲ ሰንሰለት ናይ ሸቐጥስኒ ካብ መን ናብ መን እዩ ዝኸይድ ዘሎ እሳቶም ከኒ ኣበየናይ ፕሮዳክት እዮም ዝገብሩ ፕሮዲዩስ እዮም ዝገብሩ ኣበየናይ ቦታ ኮይኖም እዮም ዝሰርሕዎ እንታይ ዓይነት ከባቢ ከዓ እቲ ቦታ ማለት ጽሩይ ድዩ ረሳሕ ድዩ ምሻለኩም ኣብ ገሊኡ ንኣብነት ኣብ ናይ ክዳውንቲ ሕጂ ወይ ኣብ ካልእ ኸማን ቴክኒካል እቲኦም ሰራሕተኛ ክጽቡቕ ብኖርማል እዮም ዝኽፈሉ ኣብቲ ካልእ ሃገር ገለ ብዙሕ ሕቶታት ኣሎ እቲ ገሊኡ ከዓ ዝከታተልዎ ማለት እዩ እቲ ኣርእስትታት ከዓ ዝተፈላለዩ እዩ ብዛዕባ እቲ ፕሮዳክሽን ኣብቲ ካልእ ሃገር ከማን እስኻ ክትምልሶ ዝግባኣካ ወይ ትሕተተሉ እዚ ከዓ ካብ ፕሮዳክት ናብ ፕሮዳክት ይፈላለዩ እዚ ብሓፈሻዊ እዚ ነግረኩም ዘለኹ ናይ ግድን ናይ በርበረን ናይ ሽሮን ኣይኮነን ብርከ ቅድመ ሕጂ ኸማን 2016 እንዲሁ ገለ ሓደ ሓውና ናይ በርበረ ኢምፖርት ኤክስፖርት ክጅምር ደልዩ ነይሩ ኣነ ባዕለይ ክስታይ ዝተዛረብናሉ ምስኡ ማለት እዩ ኣብቲ ግዜ ትሽዑ እቲኦም ገበያ በኣምት ኣብዚ ኖርት ራይን ቬስትፋለን እዩ ነይሩ እቲ ሰብ እንታይ ኢሎሞ ኖ ሓንሳብ ጠጠኹ ኣቢልና ኣለና እዚ ናይ በርበረ እስኻትኩም ኢምፖርት ክትገብሩ ብርከ ሓደ ኬስ ኣሎ ኣብ ጀርመን ወይ ሓደ ክልተ ዝያዳ ኬስ ኣለዋ ኣብ በርበረ እንታይ ተረኺቡ ነይሩ ኣብ ጀርመን ማለት እዩ እዚ ካብ ኢትዮጵያ ወይ ካብ ኢትዮጵያ ዝመጽ እዩ ከምቲ ዝተረዳእኒ anyway ከምዚ ሽምል ሽፖርን እዚ ከዓ እንታይ እዩ እዚ ዓሶ ዲ ዝበሃል ይዕሱ ምሽ ይዕሱ እቲ ቀመም እቲ ምስ ዓሰዎ ሽዑኡ ከም በርበረ ሰሪሖሞ ኣብቲ በርበረ ናትና ከዓ ሓሎ ሕጂ ግዜ እቲ መንግስቲ ባዕሉ ይፍትሾ እቲ ኢምፖርት ገብሮ ዘለኻ ቀመማት ንጥዑይ ድዩ ተረዲኹምኒ ኣብ ላቦር ይፍትሽዎ ሕጂ ኣብ ሓደ ላቦር ወይ ኣብ ዝያዳ ድዩ ክንደይ ኬስ ገለ ክፈልጥ ኣይክእኒ ግን ኣብቲ ግዜ እቲ ላይሰንስ ከውፅእ ምስ ደለየ ኖ ኣብዚ እዋን እዚ ጉዳይ ጠጠው ኣቢልና ኣለና እቲኦም ላይሰንስ ዘለዎም ክሰርሑ ክቕፅሉ ይኽእሉ እዮም ካልኦት ሓደሽቲ ግን ኣይንደሊን ኢና ቅድም እሱኢታት ክነጻሪ ኣለና ብርከ ኣብቲ ናትኩም በርበረስኒ እዚ ክስታይ ረኺብና እዚ እንታይ ናይ ዝዓሰወ ዝሽቀጥ ዘሎ ዝሽየጥ ዘሎ ኣብ ጀርመንስኒ ዝዓሰወ በርበረ ከም ዝነበሮስ ኣብ ላቦር ኣትዮም ክፈልጥዎ ይኽእሉ እዮም ተረዲኹምኒ ሶ እዚ ሕጂ ከም ሓደ ኬስ ማለት እዩ ስለዚ ብኸምኡ ኻን እዮም ብዝያዳ ክፈልጡ ዝደልዩ ኣበይ ዝስራሕ ገለ እንድሕር ጽባሕ ንኮስ ካብ ዝሸቐጥ ጀሚርካ ከዓ ኣብ ናትካ በርበረ ከምኡ ተረኺቡ ሓላፍነት ናትካ እዩ ወይ ሰብ እንድሕር ሓሚሙ ብርከ እዚ ሽምል ሽፖርን ናይ ኣስማ ዘለዎ ድዩ ገለ ዘለዎ ከማን ኣብ ትንፋሱ ክስታይ ዝኾነ ቅያር ከምጽእ ይኽእል እዩ ትንፋስ ከብዝስእ እንዲሁ ወይ ምሻለኩም ሶ እንድሕር ሴንሲቲቭ ኮይኑ ሶ እዚታት ከዓ ኣይደልዮም ድማ ከዓ ዝኾነ ዝመጽእ ከም መግቢ ከዓስኒ ዝዓሰወ ገለ ክኸውን የብሉን እንድሕር ተጣሒኑ ዘይትፈልጦ ኮንካ ከማን ስኒ ጽሩይ ክኸውን ኣለዎ
مالتيو تزحق زبل كمو خاني انتايديو كم تيزبلكم عن توي بحقاو ندحر كوينو خا حد اختمال أزلك كل جزء أبز هنا أجي بيس إذا أجي بيس مالت كأني تي ناتكا تناتكا business condition مالت اسني sales condition انتاي عينت حقي إذا لو أم بناتكا تكال أجي بيس كتسرح خلخا كل جزء زتفعل عليها نتبي علوا بحقي كتمال أنزلك ترديهمني كم خانة أبشمكا أبي خاطرك عيناي أدرش لك أو عيناي تليفون لك أو أخلو على مالتيو إذا خا نعبنت حد خلو زلوا جن بزوح نت بتاتنديو أجي بيس أبزخانة تكال تريوهم ناي فودافون موبايل كونترات غير كمان علوم يسدوا لك أما أبزخانة يسدوا لك تحقي مونغو خان أمونغو تي كلاينت زلو مالتي بيزنس نحرالك يا أنا عبنت غقاب غيت مع أسيخا تي أوحدك نحدث زيبلك وسني كتمل صوت خيل يا أب مجبن دحر كوينو كاسو قلك كتمل صوت خيل نخا مجبي ويدما زي human hair كمان عبنت بركة ناي كال سب أب تأجرز جبرس مليسو كشيت سلزي كيل وكال سب أب جزء زنبرس مليسو انتهى خمس أذو كم تأذى تسرد الكاديا ويكفيت كاجل تخلو دي خاخ تفلت سلزي تخيل بغلي لغت شت تخيل كت غيروا تخيلني خام مقبي جن اندحرنا بحق عابي جودلت رخيب كالو زتبالا شو تاني حكا وتهيمن هير كمان كم تزت تبغى تشرشو زي تنحى كتقاوم تخيلي خا of course you know so أو أخا تحق زبل كل جزء بوحده أوشتي 14 معالتي إذا خام أوروبا ملؤو أمريكا كمان كم زرد عني 14 معالتي كتمل صوت خلي أوشتي بزحت تكالات كمان 3 معالتي يبليهم برك 14 معالتي كسبت حسبت حكا قل كسبت حسبلو ويجزي أي هلو كان قلت إفن كحالفاي خلائن بحقاوة 14 معالتي بوحدو نتي 7 عدل كتبوا لك بزحت تكالات كن 3 معالتي هو بخايم أب وخاء قلت إفكاخت ملسلم زيتات حجي كم زعينت نتبي أبتي حق خلوالو آجي بيس تي حقي بعابي ومنقسس ينقرك عيناي نتبتات كتشوفنو خمزلك عيناي حقي أبقزها خز السرح مالتيو سو سلازي زي أقداسيو حجي بعابي كابرو ما خنسوم عندنا انتاي كم زبلوا توصيتنا كله جن حجي طبق عند حرحيزا وياب كسن فرد ندحر بصحا ازي اتاتي تنت بتات كزاربوا زخلو جناي جدن كله كمان اي زاربوا يخونو جاست سلمنتاي زي مزغب كيو قرص كندز زخفلالكي قدم حجي خندي شيت كنير كلك نغرنا كابتز كله زشت كله قرص كندز عدالكي كبلوا يخليهم ويدماني كلا دحان بلي سخس ጭራሽ أي تردأك نيرو تحقنا أي تفلتيون نيركي بخفاءات يقبركيون سلازي حجي كم من قستي والحد يتقبلني خي كساب اتي زلك جنزب وتنابابري اتي قرص كتكفلنا زقباك شللك نبلكينا كبلوا يخلو so زي ان زلواتي ان كلت اماراج and yeah مالتسني تي قرص ناي قدن كتكفلو دي اي تخفلون كنرينا ويدما يقنسو لها يخونو كندزي زقباك كتكفلي جن بقى كم عد قلعه بينخي ختعبيدو قليلهم كمان اذا ختكفل جن علكي ما زتفالالي ناتهم فردي بحصيرو اذن كنبلاين خلينا جن بعابيو سخت نغرنا كسب كندي اوكي زبلوا وي كسب كندي خاني كبيت كستاي حتوا مالتيو ويد ما انتاي خال خمان كبلو يخلو ندم الله كندي نطبتات جن كنسمعهم انا بعابيو انتاي كم زبلوا
ካብኣ ኸኣኒ ክነግረኩም ስለ ዝበለትና ግን እዚአን ምጥንቃቕ የድልየና እቲኦም ከምኡ ትገብሩ ዘለኹም ከዓ ዝኾነ ከምዚ ንኣብነት ኣነ ብዙሕ ግዜ ኣብ ሶሻል ሚድያ ይርእየ እዚኣ ዋትስኣፕ ንማ ተራኸቡና ሞ እዝንኢና ንሸይጥ እዚኣ ሕጂ ኣብ ከምኡ ኩሉ ግዜ ናተይ ሕቶ እንታዩ ዋ እዝስ ምዝጉብ ድዩ ያ ብዓብዩ ከዓ ዋትስኣፕ ናምባ ወይ ገለ ኣብኡ ትልጥፉ ኣለኹም ከምቲ ናትኩም ክላየንት ክድውለልኩም ዝኽእል ከምኡ ከዓ ሓደ ካብ መንግስቲ ክድውለልኩም ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ኣገዳሲኡ በቲ ሕጊ ክንከይድ በርከት ድሓር ጣጣ ዝመፃካ ሽግር ዝመፃካ ቀሊል ስለ ዘይኮነ ድቃስ ዘይሓድገልካ ስለ ዘይደቅሰካ ሶሪ ኣገዳሲኡ ክስታይ ክትገብሩ ኣቐዲምኩም ወይ ድማ እንድሕር ድሮ ኣብ ከምኡ ኣለኻ ሓደ ክትገብሮ ትኽእል ኣነ እዚኢታት ስኒ ሕጂ ሰሚዐዮ እዚ ኩሉ ኣይፈልጦን ነይረ ግን ኣነ ንነብሰይ ባዕለይ ክኸሳኤ ኢልካ ሴልፍስ ኣንዛይገ ይበሃል እዚ ኸኣኒ ባዕለይ ኢደይ ሂበ ክኸሳኤ እንድሕር ኢልካ ከዓ ብዙሕ ግዜ ኦኬ እንቋዕ ተረዳእካ እንቋዕ ከይሓተትናካ ባዕልኻ መጻኻና በል እዚአን ቀረጽ ክፈለና ኢሎም ብዘይ ነውሕ ጉዳይ ግን ዝበለጸ ምስ ጠበቓ ኸማን ምዝራብ ሕሸኩም ኣብ ከምኡ ኣብ ዘይ ክስታይኩም ክትወኩም አይደልኒ ኡንዳን እዚአን ክፈል ካላስ ኢሎም ከዓጽዎ ይኽእሉ እዮም ብዘይ ዓቢ ኮለል ብርከ እስኻ ንባዕልኻ ኸድካስ ብሰንኪ ዘይ ምፍላጥ ከምዚ ገይረ ወይ ኣነ ተጋጊ ኢልካ ኢድካ ትህባለኻ ባዕሎም ከይረኸቡኻ ንዓኦም ስኒ ብዙሕ ስራሕ ቆጢብካሎም ኣለኻ ብርከ ባዕሎም ክደልዩኻ ወይ ክፍትሹኻ ደብዳቤ ክሰዱልካ ምሻለኩም እንተረኺቦምኻ ኸኣኒ እሱ ስለዚስ ባዕልኻ ስለ ዝመጻኻዮም ክምሕሩኻ ይኽእሉ እዮም ካብ ከቢድ መቕጻዕቲ ግን ቅድሚኡ ኩሉ ጠበቓ ተዛረቡ ምናልባት እንተ ኣነ ዳኣኹም እንዴት ዝገብር ዘለኹ እንታይ ክብሉኒ ይኾኑ ንዓይ ኣብ ክንዲልካ ትሽግር ምስ ጠበቓ ምዝራብ ኣነ ዝኩሉ ሕግታት ኣይፈልጦን ነይረ እንታይ ከምዝን ትብሎም ማለት እዩ ከምኡ ኸኣኒ ኩሉ ግዜ ሓደ ክንፈልጥ ዘለና ዝኾነ ገንዘብ ንእትዎን ነውፆን ኣብዚ እዋን እዚ ብቐሊሉ ኩሉ ይረኽብዎ እዮም ኣይርእዎን ኢና ኢልና ከዓ ንሕና ጥራይ ንሪኦ ዘለና ክመስለና የብሉን ኣብዚ እዋን እዚ ብጣዕሚ ቀሊል እዩ ኣባና ጥራይ ከዓ ኣይኮነን ኣብ ደቂ ዓዶም ከማን ከምኡ እዮም ዝገብሩ ድማ ከዓ ክሳብ 8 ዓመት ናብ ድሕሪት ክኸዱ ይኽእሉ እዮም ወይ ዝያዳ ኸማን እቲ ሕጊ ከባቢ 8 እዩ ዝብል ወይ ዝያዳ ኸማን ስለዚ ኣብ ከምኡ ኸማን ያ ምጥንቃቕ የድልየና እዩ ከምዚ ዝሪኦ ዘለኹ ኣብ ገሊኡ ሕጂ ዝሰማዕኽዎ ወይ ዝሓተቱኒ ያ ንሕና ከምዝን ንሸይጥ ኢና እሞ እቲ ገንዘብ ከዓ ሰብኣይ ዝቕበሎ ኣብ ናቱ ኮንቶ እዩ ዝበፅሕ ኣነ እኳ መንግስቲ ምስ ደቀዮም ዝኽእሉኒ ሃሎ ያ ሞ ሰብኣያ ክሕተት ይውዒሉ ሓዲሩ ርግፀኛ ተረዲኹምኒ ምስተሓተተ ከዓ ወይ ሱገለ የድልዩ ካብ መንግስቲ ናይ ኩሉናትካ ወረቓቕቲ ኣምፅእ ክብሉኻ ክእሉ እዮም ወይ ድማ ሓንሳ እቲ ኣብ ባንክ እንድሕር ገለ ደስ ዘይበላ ቀጻሊ ገንዘብ ይኣትዋሎ እሱ ከዓ ከምዚ ምዝጉብ ትካል እንድሕር ዘይብሉ ኮይኑ ከዓ በዓላቲ ኣብ ባንክ ማን ንመንግስቲ ትነግረሉ መገዲ ኣለዋ ማለት እዩ ድማ ክትነግሮ ኣለዋ እንድሕር ጠርጢራ ጥርጣር እንድሕር ኣሎ እትናት ይርእዎ እንዶም ብሕልፊ ኣብዚ እዋን እዚ ከዓ ብሰንኪ ኤኣይ ባዕሎም ኣይኮነን ዝፍትሽዎ ሕጂ እቲ ኤኣይ ፕሮግራም ይገብርዋ ምሽ ዝኾነ ፍሉይ ነገር ቅድሚ ሕጂ ኩሉ ግዜ ሓንቲ ደሞዝ ጥራያ ትመጾ ነይራ ሽዑ ግን ካብ ወርሒ 3-4 ከዓ በቃ ሰሙን 2-3 ሰባት ዝተፈላለዩ ሰባት ገንዘብ ይሰድሉ ስለዚ እቲ ኤኣይ ከምዚ ኣለርት ትገብር ቀልጢፋ ትነግሮም ማለት እዩ ነቲኦም ባንክ እቲኦም ባንክ ኣነ ይፍትሽዎ ብዓይኖም ባዕሎም ቅድም ሽዑ እንድሕር ደስ ዘይበሎም ናብ ቀጣ ናብ መንግስቲ የመስግብዎ ማለት እዩ ወይ ድማ ይጽሕፉሉ ንዑ ኣብ ካልእ ቪድዮ ዝገሊጽ ኣለኹ ንጀርመናውያን ዝተፈጸመ እዩ ብብዝሒ ኣብዚ እዋን እዚ እንታይ እዚ መጺካ ስለምንታይ ክንዲ ዝመጺካ ማኪና ሸይጦም ንኣብነት ሳድንሊ 10,000 ወይ 5,000 ከማን ሓንቲ ብ5,000 ተሓቲታ ካብ ምንታይ እዚ 5,000 ቅድሚ ሕጂ ስለከምኡ ዘይመጻ ዝነበረ ያ ክንድኡ መጺዋ ስለ ዘይፈልጥ ምሻለኩም ሕጂ እንታይ ክብለኩም ደልየ ኣብ ከምዚ ዝያዳ ክስታይ ኣብ ክንዲ ድሓር ውይ ንብል ከሎ ገና እቲ ጉዳያት ክንፈልጦ ኣገዳሲ እዩ
كت ندحر ناي ماكينة خوينو خاطر كونترات كتريو مالكا بقى توديو مالتيو زخونه نغرسني ورقت يدلكا ايو ندحر سبالك يحكا خاخمو تزست سمع تنغروم قصال ندحر كوينو غن انتايل كاخ تنغروم ترديخمني سو اقداسسني اتي زلو تنغروم مالتيو اتي زلو بصحف كلوكا مالتي ترديخمني سو ازي ابز اوان ازي خاني اب كال فيديو كندي يسرح لهو حدش تكال اب فرانكفورت حاسبهم زلو ناي مولو اوروبا اذا كله زبلوكم ابز حقتات دارغان مولو اوروبا اختبلو تخيليها بركت حقتات حد እንዳገበርዎ እዮም ዝመጹ ዘለዉ and abgaliu product كاني كم بعل ጨና ወይ እዚ ወርቂ ወይ ገለ ዝተፈላልየ extra license ይዘድልካ አዞ extra ከተመዝግቦልካ so نفس وقف تكالك أصلا أنت خم تشيد شو قلنا الناتو حق اللو نحن كم زت شيد كونكاس أنت عينت نعمت نايج أنا أنتايو سلام أنتايو إكسترا خم أزدليو تي ماركة بزفولي ما قد ترايم كشيت أزدليو زخانة سب ناتهم ماركة خشيت أدلينيوم تردي خمني بأوتورايزد نعمت بعد دوغلاس حجي فلوتي عمول عالم دوغلاس ساتهم حاجة authorized مالتهم أزو يفقدلهم ناي كبر أنا كشتو ويكالا عبيت الدكانات وي مش هلكم زتفعل على product نناتو حق اللو إذا خا مخنيات اللو بخمو أقداسيو زيادة نحدد ندحر كم زخ شيء دلس انت كمال علن إذا إتات كأخلو جزي أبجفيا بأمد كتحدد تخليهم تكدولو لهم تخليهم أب تتمزجبوا مالتي أب نيجرمن أب كلا عاجر كأبنا ناتكم مالتيو أب تتمزجبوا له ناتكا business مالتيو thank you باي كتأمكم تسفاي جبر and أمود أتعملي سخبلكم نروما support نكبرة قليل قدايا يكونن سلازي اتزلو فيديو ناتا بوحدو السوق كلا حاجة زنحراد لي واخا أب على كتحتنا تسفاي جبر مالتيو thank you كي تسكفت يا أبقون نخلنا خا again bye